جام بجام. اقعد دقيقة، بارك الله. اويلي بسهام بسهام الدنيا عبيها فرح. يابا بسهام بسهام الدنيا عبيها فرح. يا ابو علي يا ابو علي بسهام وابو فاضل بسل السيف. اعيد خاطر استريح. بسهام الدنيا عبيها فرح. بسهام بسهام وابو فاضل مسل السيف. ابو فاضل خويا هذا مو يومه، يومه بكربلاء. والله بسهام صدق نعش الحسن ينصاب. بسهام بسهام وتتنام سبجت لعلوج ميه. تتنام زبجت لعلوج جمية. عفا يم الحزن قلبك يتحمل دواه السود. جدك وامك وعاديك واليوم الحسن مبقود. اولهم فقد جدك لعلى فقده كثر همك. او ثاني صواب يوم الباب ذاك الكسر ضلع امك. او دمعاتك بالمحراب اجرى من الجفن دمك. وجاك صواب اخوك اليوم الحسن يا اختي الحسن مظلوم. قضى لكن قضى مسموم. حق من يصرخ الناعة ويصوت نشف بحر الجود. بعد عفا قلبي على ابن امك يا زينب من وصلتينا. او شفت الطشت قدامه ومن السمر قد حاله. ايش قلت زلمه من شفته؟ او من شافيك نده يا حسين يا اخويا الطشت شيله. شيل الطشت من يمي، الطشت بكبدت ودمي. لا ترتاع بنت امي وهذا الطشت قدامي تشوفه بس دمه وجبود. زينب على ما صارت عينها؟ زينب للطشت صدت وشافت كبدة ابن امها. ويلي يا زينب الله يساعد قلبك. زينب للطشت صدت وشافت كبدة ابن امها. ولنها مقطعة وجبود قدامه ويبس دمها. صاحت عقب ذاك الضيم الي هاي الدار ضمه. يا اهل الرحم خلوني او اني ولا تلوموني. انا شفت الحسن بعيوني وشفت الطشت قدامي ويقلب كبدته بالعود. انا اختم المجلس هذا الك والي البيت. عشقت حسين ابو اليمه ورضعت احزانه وهمومه، واللي يلومني بعشقه غابت عنه معلومة. هو العشق بقانون حتى العاشق تلومه، انا ليش الطم ليش ما الطم وامامي مسلب هدومه. انا كنت بقماطي بس امي البيت دراية تاخذني، بالقرايه من اريد ارضع ما تقبل ترضعني. الزبايب يا يما اسالها وبالمدمع تجاوبني، ابو المقتل سمعته يصيح عبد الله انذبح يا ابني. إلهنا بالحسين الوجيه يا الله، وجده وأبيه يا الله، يا رب عجل لوليك الفرج. الكل وجهها على الحسين كرامة للمولى. اللهم احفظ العراق وشيعة العراق، اللهم واحفظ المقاتلين المجاهدين، اللهم عجل لوليك الفرج يا الله.